جهوليلال، منهنجو نالو نيتي رنگاڻي آهي. اڄ توهان کي ٻڌائينداسين هڪ ساڻ سنڌي ڇوڪري جي ڳالهه. ڇوڪر ننڍڙو ڇوڪر ننڍڙو، نڪتو گهر کان تڪڙو تڪڙو. هٿ سندس ۾ ڇتي پياري، ٽڪ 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 ٽڪ. هٿ سندس ۾ ڇتي پياري، ستر ٽوپي ڪاري ڪاري. گهمندو آيو گهمندو آيو، ندي ڪناري گهمندو آيو. اتي ڏٺائين واڳون هڪڙو، ارڙي واڳون! سندس پٺيان ٿي آيو تڪڙو، بجلي وانگر ڇوڪر ڊوڙيو، جوتي وانگر کيس نوڙيو. سيٺيء ۾ آيو ننگ شير جي ڇائي سامهون کير. شير مٿس آيو ٽرپ ڏئي، پر ڇوڪر چالاڪي ڪئي، پر ڇوڪر چالاڪي ڪئي. هڪدم ليٽي پيو، ڌرتي ڌر مٿان ڪيائين، اوٺ ڇٽي جي، شير ڇٽي جي مٿان ٽپي پيو، وڃي واگهو جي وات ۾ سمهي پيو. شير ڦٽو ۽ واگهو زخمي، ڀڄڻ لڳو پوء ڇوڪر جلدي ڇڏي ڇڏي ٽوپي آيو، اري منهنجي ڇتي، منهنجي ٽوپي. هي نه چيو نه وقت وڃايو. گهٽا ڊوڙيو تڪڙو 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 جئي ڇوڪر ننڍو ڇوڪر ننڍو جئي.